اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت اک نئی ویڈیو گھنی تساں نی خدمت اچ حاضر ہے۔ تے میں امید کرنا آں کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں تکنے ہو پے اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے اج میں اپنے بازار اچ موجود ہاں، جناب مبین داؤد صاحب نے سنوکر اپر۔ تے تساں ویڈیو تکی سکنے ہو کہ ساڑے علاقے نی پہچان، ساڑے بازار نی رونق جناب شہزاد گل صاحب، انہاں کی تساں اکثر تاش کھیڈنیاں تکیا ہوسی۔ تے اج تساں انہاں کی تکنے ہو پے کہ سنوکر کھیڈنے پے۔ جس طریقے نال انہاں اپنا اک ناں بنایا تاش اچ، اسے طریقے نال ماشاءاللہ سنوکر وی بڑا زبردست طریقے نال کھیڈنے۔ تے اے جناب نیاں شاٹ تکو، اے تکو جی، انہاں بال بائی اوڑیا۔ تے انہاں نال ڈانساں تکو کہ خوش کتنے۔ آخنے نا مطلب اے آ کہ اے گیم کی واقعی گیم تکنے، اس کی فل انجوائے کری۔ جناب نیاں تساں ڈانساں تکی گھنو، انہاں نیاں نچنیاں۔ ماشاءاللہ بڑی رونق لائی نے مبین نے سنوکر اپر۔ تساں رونی کی وی تکیا ہوسی یا باقی وی جنہاں اپنے ناں کمائے سنوکر اچ، تساں انہاں نی ویڈیو تکیاں ہوسن، لیکن ایہا جی ویڈیو تساں پہلے نہ تکی ہوسی کہ اتنی مزے نی جناب ڈانس کری کری تے بال بانے۔ اے تکی گھنو نا۔ ہائے ہائے۔ جیو۔ تے اے جناب اج کل رہنے وی مبین نے ہوٹل اپر ہی اے، اتھے سنوکر اپر۔ اے چاہ شاہ وی بنائی دینے عوام کی، بڑی خدمت کرنے۔ شہزاد گل صاحب، انہاں کی سارے علاقے نا بچہ بچہ کہ گلیاں، بازار، محلے، ہر اک بندہ انہاں کی جاننا، بڑی مشہور ہستی ہے ساڑے چھترو نی۔ تے ماشاءاللہ انہاں جناب تاش اچ اپنا اک بڑا ناں کمایا۔ تے اے ہن کونی کوئی چھٹی ہوئی، انہیں ہن آرڈر شارڈر انہاں کی پئی جانے۔ تے باقی اے آ کہ سنوکر نی گیم وی تساں تکو انہاں نی ماشاءاللہ۔ اے سمجھو کہ انہاں ہن اپنا مائی باپ بنائی گھندا، اے تاش ہوئی گئی، سنوکر ہوئی گیا۔ تے باقی انہاں نی بایوگرافی اے آ کہ اے ساڑے محلے لوہاراں نال تعلق رکھنے۔ تے انہاں نی دو واری شادی کیتی گئی۔ انہاں نی ماشاءاللہ اک بچی وی ہے، جیہڑی الحمدللہ اس لے 12 تو 14 سال نی ہوسی۔ تے او تساں تکی سکنے ہو کہ انہاں نا کوئی نبھا نہیں سی نبھیا بیوی نال، تے او بچی انہاں نی بیوی نال ہی چلی گئی سی۔ تے باقی اے اپنا زیادہ تر ٹائم جیہڑا ہے تے او بازار اچ ہی گزارنے۔ زیادہ کیا، ہن تساں آکھی سکنے ہو کہ ہن 24 گھنٹے بازار اچ ہی ہونے۔ تے انہاں ہن اسے سنوکر کی اپنا گھر بنائی گھندا، عوام نی خدمت کرنے۔ تے راتی سینے وی اتھے ہی ہے۔ تے خوش وی بہوں ہے۔ تے باقی ماشاءاللہ تساں تکیا ہوسی انہاں نی گیم کہ بڑے زبردست طریقے نال کھیلنے گیم ہے۔ ہر فن مولا ہے جی، تاش انہاں اس نے چ اے پہلے نمبر ہے۔ ٹھیک ہے، سنوکر اچ انہاں اپنا اک مقام بنایا۔ ٹھیک ہے، پیسے کدے کدے کھیلنے ہونے سے، اس نے چ وی انہاں بڑے تیر مارے سے اس لے۔ تے باقی اے آ کہ رونق ہے جی ساڑے بازار نی۔ کوئی کوئی بندہ ہونا ایسا جیہڑا کہ او بازار نی رونق ہونا، بظاہر جس وقت بندے کول موجود ہونا تے بندے کی قدر نہیں ہونی اتنی، لیکن جدوں او بچھڑی جانا، ٹھیک ہے، کدے چلا جانا، یا کیونکہ مرنا تاں ہر بندے آ، یا دنیا تو کوئی چلا جانا، تے فر اس نی یاد بندے کی اچھنی، تے فر اس لے بندہ تعریف کرنا، ہاں جی، او بندہ تکو جی، او رونق سی۔ تے اے ماشاءاللہ ساڑے بازار چھترو نی رونق ہے جی، شہزاد گل۔ تے باقی اے آ کہ تساں انہاں کی اطہر مسافر وی آکھی سکنے ہو۔ اکو اک بچی اس نے، او وی بیوی نال ہی ہونی ہے نے ادھر۔ تے باقی اے آ کہ انہاں نے والدین وی وفات پائی گئے۔ تے اک بھائی ہے انہاں نا۔ تے باقی اے آ کہ انہاں آخیا کہ میں ہن اتھے سنوکر اچ ہی رہساں۔ جب تک مبین سنوکر رکھیا وا، تب تک میں عوام نی خدمت کرساں۔ تے مبین نال میں اتھے ہی رہساں سنوکر اپر۔ ٹھیک ہے، اتھے ہی کھانا شانا وی لبھنا، عوام نی وی خدمت کرنے تے اپنا پیٹ وی پالنے پے۔ باقی اے آ کہ ناظرین، انشاءاللہ اساں زندگی رہی تے فر اک واری اک نئی ویڈیو نال ملساں۔ ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔